هدي دجال كاسي او غلينا هدي دورشن هاي صي هدان دورشن هاي نبى هدي دورشن هاي سنة دكا شالن شيكل لجالا يو و داروت يدجل او مرفلي او لجا الى لين ربى كرسي غاسي كرسي غمركا لجا الى لين عينا militarily politically ي financially ايا لوكايبيا سياسيا رقاليا ي military اهان هاوش military عيدنا بلود البضي قبيل يمد اجنبيا وانو ارغنا هاوش سياسات يو انك هاد لو ادي وهادي لو سو غوليستو واي او ايدينكو ادو فيرميسان ميد دقاله ايدنا وا ميد اوو دران شركدا هاسي وحا حسن شيخ محمود او ديه دونا هل اي دحغلو لعغها ولا سيقينا وخي سوماليدا كبحسن هرات هل ايغو سو وريجيو war hadalkayga may maqashaan. This is not joke. This is not joke. Lambarka marka la xareeynaayo koontada reer hebel qofka gobolku ka soo jeedo sida askariga lambarkiisa loo qoro waay oo waa la siiqana. Marka dadka daaroodka ay dadka wii ee digil aw mariflaha ah dhaqaalooda wuxuu dhihi doonaa waa argagixise aniga hal igu soo wareejiyo. alugu shaabadeyn doona qodobkan ama sahal u qaado ama dab u qaado waa xaqiiqada taala waay villa Soomaaliya waa xaqiiqada ay ku shawreen hawiyaha la socda Xasan Sheekh Maxamuud waay saasay ku shawreen culays dhaqaale inaan lagu keenin dhunta lagu dhago kala dirista lacagaha xilibanada kala gadanayo ciidamada la laaluushayo xisaabaadkaas oo dhan inu kala gooyo doonaya xasan iyo hawii saasay ku shireen waxay dhahayn kursigan kuma soo noqon doono hadii ma arkayse mar nalaga qaado marka sidii jinni ambar helay oo kale waa inaan ugu dhignaa ama dalka dagaal aan gelinaa xabad nalaga qaada marka sidaasi awgeed dhamaan inta ma arkayse macnii Soomaalida lacag u taala bangiyada xamar ama xawaalada xamar ama isgaarsiinta xamar waxa doontid ku sheeg gaar ahaan داروت يدقل أو مرفلة كاش كيني كلبح الشركة ده هاسي هدودي حسن يساحي بديسو شاتيك الدولة ده يجو أديك سنية وحيديه الربان لعاقهان وأرقق حيسو هنا لغو سووري تشيو أرقق حيسو ده يساقون أول شيرين هده أقوه مركاسي هشي سواي مركا سدح لبن انتي اللي يدين كله فان لها لعاقهيني كسو كلا صوبحا قرشياش أكتوبر بي بلابانيان ديسمبر معارض كي باسون نقون ربا معنيه لعاق تهوية يدقل أو مرفلق إن لدعا لربا مقع عاسي اللو قد عو اللهم أبلغت قارا إدي دونا ميدا وحان أجدي إداهاي معاليك اللوغا يو وحات هاي وحل دادك إسكو ديرا وما أركا إسكو قطار سيدا أدقو أربتيد هدان أحد لوايي وحقا آن أحد لي وحل بان نقونا يا سومان okay anigu aabahay waa la garanaya nin madax oo dawladeed buu aha oo dadka quraanka kariimka soo baray maadada macnahi maadiga soo baray madax masuul uu aha umad hoggaamin jiray la yaqaano nin dhumaaye maahay hadii taasi laga gudbana maanta adigaasi wicilka i dhahay iyo aniga waxa laga yaaba aniga inaan xalaal ahay adiga inaa wiciltaa laga yaaba waxa ku dhaaran karaan waa hooyada anigana hooyaday baa ii dhaaran karta macaan adigana hooyada macaan baa ku dhaaran karta horta dadka macnahi wicil baa tahay dadka iska dhahaaya horta isaga inuu wicil yahay isma oga iyo in kale marka horta ma arkayse macnahi hooyo ku noqo oo hooyoy horta anigu ma xalaal baan ahay mise xaraam baan ahay adaa ii dhaaran kare horta soo weydii inta aadan dadka caayin ama mukay geedaha laga yaqaana wixii miirqab iyo miisaan meel loo dhigayna muran kama yimaado anigu aabahay caruurtayda taqaana xaaskayga yaqaana walaalahayga jooga ehelkayga jooga wax qof lagu murmaamaahay aniga dadka muranka galaa waa ka weynahay ilaahay baa iga koriyay hooyo aaba iga soo taxadaray mahadiya ka gaadhay hadda ma fahmaysa iyagaana ku mahadsan rabbul ciise kasako ilaahay qabriyadooda ha janneeyo adduunyo aakhirada waalidiintoo dhan ilaahay ha u naxariisto laakiin waxaan qirayaa qofka hooyo caayay ama aabo caynaya mar walba
ماركي سي ماركي او ربقف انو لحسابتمو اما او لقوز قوستو وحل باتهي للذي كنا شوص اي اي دلاتهي دوفار دوفار دلي ضدك لهاي طلب مهيان تبر مهيان حوق مهيان اخلاق مهيان دين مهيان قف باو حيسكك علي قال قال دلي باتهي اديكي قال بو كادقي ابها قالو كادقي اوكي كلمة قال اني لول دعيسا ايو امليا هدي اعتراضي قف بني ادن اه ادن اقونين قال باتها دا اعتراضي اما ادا قال نقونيا اما اساقا قال نقونيا قال نمضو لول مرد عيسى رسول كان نوشاق مركا داد كان وحي كوهد لايان جاهل نمضو حتى ما قرن ايان they don't know ما بيقان نامب نين عدان اي اركيان او اه لسورا انتهي قال قال دليبو لسورا اي ورنينك مسلم انو يا حتى ما اوغا بكاس دوبك عد اردن قال ماهن ولا ليال برنامج كان هل كاسان كسو كوبي لهين سياسة قفكي هاي تلافن كواكن لو واسطي ضدك وحوشك لكن مالي والبوالد إن هذا عيسى معنى بوران كو مصا ماينا يسو دنبي وحان كأهين والد نوحوكو مجيسن سو مالي دانا ماشا سوا كسحايا حتى ضدك معاني دالين يرادة ومرو الماركا يسمعني حفالتما هاي للذي كنا شوس ايجي وحاس اسكا جوجية لما شيغين ودن للذي كنا شوس ديح قعمات معنيه هر مركاسي قاري او كسو ساري ادونك نيكس داد كينو دلين يردي نبي محمد نكون نولا سيداد يتمن جربا فرطي ادونك ودن صحابة مركا فيريس داد يرير بي اهايين ادونك ودن نكوتو سنه روغين ودن عطو سنه اجهيين حوغي مانتي قبليه سوماليات اي ويلشي سوماليات حوغو دوحو نقضي ان اي تيك توكا نيكيان فيري مجرى دل نيكا كليا لغو ديساي سيداد يتوان جيركي اللي ربي انو فكره سترلايت سيدي لو ساري لها وبيادان انتا لسو اللي حيو قبل والبل قين لها قدار برواقو ليبي واد اركتين معني هده يدونتين ما احنا عقاري نقطي سحري وبي لول هستيسي لسو اللي حيي ابيرا لغو سيداي لولكي ادنا دوغ لغا ديجي معني لولكاق معني سيداد يتوان قبل سيدان بيهان او قينا سيدان موس يا عمبا يا باباي سيدان كلونك او ورشدينا سيدان دلكين هرمر ورشدي سيدادي يتوان جيركي لغا سوغاي مسكح دا نظيف كالها فريش كالها نيكو لسو تاغي اباي كستو مدا دا جي جوي دعكسي باعكسي الهي بانكو كو دارشي قبرد الصوماليات او حشون جرتي استحياد اللهان جرتي او معني شرفتي ادبتي اسلوبتا مركا حتى ماركي سي معني ريركو دل يمادو شو كانسي لوغو يمادو معني موسن جرتي او نينك معني اسكا قرين جرتي او يحيحي جرتي او رق هورتي سان وحكوحوني جرين ما انت جلاتا دو ولغا هور ريا سوقا ما انت وحاوي ماركي سي معني ايدي يان نيكي نيسا لحكسي اقلي ساس قبل سيدا لا ياركي الهي باكو دارشي سبان اقر واي اوكي ويلشي صوماليات وماركي سي اسلوب تايو وناقا لغوية قاني وحافظ القرآن كاها وماركي سي معنيه يغو تدبجر اقيل لجري جري يغو تدبجر ادوكسي قدمين جري يغو تدبجر اماركي سي معنيه قرآن كدتك ساري جري يغو سيديد جرع ماركي سي حولاه لغو آميني جري اريق هدهين قيل هدهين معنيه هنتيد مقوران كهدهين بيرا هدهين ما انتي وحاوي وحي قبسان كران مالي قولو والبا فيري قوم والبا جيل والبا جيل كقدم بيه واو كليتا كو يوروبي امريكا جوغات سكما داف سيدادي تمن جري ايغو اه واح لو كريا يسو غايان هو يدي ابي اي اسو شقيان اي اكريان غعانتا لغا هيا سيداد جر سقال جر ايان حولها معني ارورين جري سور ركادي جري عاوز كوكين جري علف كو رادين جري بيه اي باد ميل حولو لين سهمين جري ليسي جري كلا حرين جري حتى ما فهم ايسا عيل كسو دانين جري حقيق واي مركا وحال يابلي دادني مديني عنو قشيناس كا سيدادي تمنجركا وحو اسكو دايا ان او سو سارو ديارت اسودة او كامرد لغو حيرو وكانو الابتان تويس كان لو كان اردن عيالا سو سارو كو بربرت انيانا سيدادي تمنجركا ان رق اي دومر با نيكو هل دولار اي سو تور نيكو iska daba wareeg hadda ma fahmaysaa nabadda meeshii laga shaqeyn la fawdo reer hebel annaga sida ah waxna lama hayo laamiyeeri karkaraayay ku dhex jiraan way gubteen hilbohoodaaba bislaadayba
ما قرتان دبايشان سعوتا إن باور ويندي إنتي سمايان يا معني كورنطا الديني ما أي كرلاليان قبو جيسا جينقد أو كجر إن أو مسكعيان معني هدي كوليل أو جيرانه قبو كجهلا هدي قبو أو جيرانه كوليل أو كجهلا وحي أو دلين لها كما فكراي بخ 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 لغو مدسين دل شرعي اي نظام اي كالدنبين اي مسكح شيلت ايه لغو ديسا ادو يدا ادونك دايح قعمات كان لدير صدي دماركي سن نيكا لغو مدسين لغو مدسين رير هبل اي انغو سيداسا لغو مدسين صوماليا تدبات ميدي ورشدي لحيد مانتي هل مصبار مصو ساران كران كوي اقرونا وحسو سارا ينا قبيلة كلاي كلا شاكتين سيدي لولا هاتو مال باتيين وحاتيين مالي وادادك ادونك اوغو هادان سان واحد اوغو اوغو قاليسان روشك واتو مال براي كشاقيستان جرمالك واتو مال براي كشاقيستان هذا ما فهم بيسا مرايكن كوا بيرالي واتو مال براي بيرالي دي ايه توماشي اوغو شرفتا بدنايد ادونك هرو مركا اردان دلول اوكو غاري لها نبي داو تمالو اها نبي داو نكي اوغو راي بيرتو ماي صوما عبورك الدفاع يو قلب كان معنيه لا استعماله التمدة تمالو أها عليه السلام هذا ما فهم إيسا تمال لمدي لغو فاني لها ولا لغو فاني بي مال لمدي كلونك لغو فاني لها بيها إن إرساقد لغا سوصارتو كرنطا لغا دليو يا واكا فاني وايا شيق لمدي لغو فاني لها شيق عال أوكالي شيق وامحي دين بو كبرايا منفعادة الدوية يمد آقيرو دين بي كتمادا والاقا فانا يا شيخ قال حنو ويا للي ويا هاي ام اركي سي معني صومال ومعني ددك معني هلب كشقيستا او قلايشا قلايقا وادد لغو فانا ويا الدنك والاقا فانا مركا اوركي تورتان كررني معني علوشان كررني تورتان اللي قرر الجري الدنكنا اوركي وحي كررين تورتا مركا اصان قحوتي وضناي دمانتين شيخ يا شريف با قحوتي أنا حتى كوا ضلك جناح جوجا قحوتي وي وحنا هينا ملك ورشد إنه مش قيان وان سفير فيرينا إنا دبدي واتوكسنا جدي واتوكسنا حلانا نوفر ده نو كالمية وحير مرك يدعان إلهي يو ماشي الله ديلها بيش عالم كان سو جدو إيش هذا كم بيرت فلاي بيرحنا بيرت النقطان بيرت النقطان ما ترفيش لغا كاني مرايكن كل لحدن كي بخير لقليه وريسنا صفان اوجرنا الله اكبر الله كريم الله كريم الله كريم الله كريم نيمان دول مرين دوك يا دايا مالي ايان مقلي جري لو دول كان مرني لو وحان سو ارغني قالين اي بوك لو معني عنصريه ادون كجرتا لو نمعه سوماليد اي هيستو لو كو غوده جوغي اوغان لهايين لو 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 دينتا ايكو دقمي لهايين دينتا الالان كنهي ها اسلاما نهي افكان كلينا كوما دقنو حان تفيري اسكدبوري قفيري جواسيس نماذا دينتا ماشي قارسي سي فيري قف مسلنا قف كلا جاجوساي ماركي سي معنيه واحد فيري سي لقوية دا فيري اسبارة دا فيري حقدرة دا فيري دعا فيري ليقة لقوباية فيري او مكتي او معنيه لقدية فيري معني قبر لا كفصدي او كي كفصدي لغو سي درايا فيري وين سينا لسيليا وكفصي لدبل لقدقاي ماشي الربعين دينتا اسلامك وحي قبطلا مرسي هدو سوق قرسدان نجح لغو ديلو هديك لانا ما اركي سي معني فيري ما اركي سي قبلها سيدا لغو قصبا يسي دي تنجردة تدبا تنجردة هدي يدو دوغد لقري بل فيري ما اركي سي العقل لغو بدلانا فيري إلهي معني وحان مقلي علماء يقول إياك عذاب كلول قفك قف بني آدنا حرو إبسدي ورقفك ما أركيس إيه النبي قف دلي ورياك عذاب كلول قفك النبي الزكريا مشاردة كوكال قوي منشارتة كوكال قوي ورياك عذاب كلول قفك إله نمشاك تيسيدة فرعون ورياك عذاب كلول قفك قبل يسي إبسدي أو حرأة انت صدان لإسينين معني مطلق ما يسيري او ماركيس قفك ويلكيسي يا غبديسي او كلا ايخداي ويلك مركو غورسانايينا سرير اي الااب او غداي او غبدا مركاي غورسانايسنا غوريي كبخداي مخاي اي شيغايسا دحايا يا كعذاب كلول وحا سو دن دين حما واي كوما دقمينو ماركاسي كاستاي اهاتبا ماركيس الهي هاينا سو هديهو الهي هاينو غرغارو غرغار كانا شروط با كخيران اسكما ايماد هدوغو شروط دا كخيران وا مخاي
idinka isu gargaara hoos isaga gargaara anigana markaasan kor idinkaga gargaaraya sidaas ayuu leeyahay ilaahay laakiin boqolaal baa la dilaya malaayiin baa la dilaya markaysay dhac luul abdulcasiis nolosha lagu gubay gabadhaasi sheeqaaleed maantana waxa weeye markaysay macne kii gubay ayaa qiil loo raadinaya oo maxkamad laba jeer ay xukuntay beel baa soo safan oo wixii leeyin lama sheeqaal xun looma dili kara wiilkeena dowladnimana waa sheeganaynaa baa laleeyay markaasa haddana cagsiga waxa leeyahay sheeqaal haddaan nahay markaysay macne raxweynaan ku duuleyna anagu hawiye ah sheeqaal waa walaalaheenna waa lagu darsanaya ilaahay noo gargaar masaajidada dadka lagu qarxinaya ma dhici kadho gargaar ma imaanayo ha agoonaaba la leefay xoolahooda yatiintii iyo agoontii aabayaashoodii hoyooyinkooda aad disheen ayaa haddana xoolahooda aad usoo dhigateen irsaaqadooda soomaaliya maanta qof ku aamin ee macnihi $10,000 ma jiro qof lagu aamini karo walaalka hadduu yahay xataa haddaad u dhiibatid sideeda uguma imaanayso ilaa qof ilaahay u gargaaray ma ahne bal waayahay isku day anaaba isku dayayba ha wax la aaminaa way yaraadeen dadkii iimaanka halkaasuu yimaad samanan qaliilan qofkii markuu kula joogo uu wax kaa rabo wuu kuu qoslayaa wuu kuu nacamlaynayaa ma kaa jeesta eeay dhala waayuu kuley kan kuu dhow iyo kan kaa fogba dib aan u noqonno doolar dadku ma deeqo dadku qabyaaladdu ma deeqdo dadku waxaa deeqa cadaalad baa deeqda dadka diin baa deeqda dadka alla kacabsi baa deeqa intaan ishaman lahayn waxaa fiican inaan macnihi weji ka weji aan isugu barxin anu dabeecadaan lahay dadka ma hanto laakiin waxaan qabo xataa qabiil haddaan u qabo waa sheegaya sidaasi sidaasaa ku qaldantiin sidaasaana saxa soomaaliduna waxaan ogaaday dadka aamusan aamuska badan iyo dadka qaylada badan qofka qaylada badan ayaa ma arkaysee dadku qof xun u arkaan laakiin qofka aamusan baa mas ah kan qaylada badan ayaa qalbi saafisan majoritiga shacabka inta aan ku jiray markaan qiimeeyey marka qofka aamusan balaayuhu weeya inta badan way jiraan dad aamusan oo wanaagsan oo ilaahay u gargaaray aamus ama wax fiican ku hadal baa lagu yiri rasuulka waa xadiis saxiixa laakiin shacabkeena soomaaliyeed mujtamaceena siduu u badan yahay ninka dhawaaqaya ama gabadha dhawaaqaysa waxaad moodaa iyo macnihi wiilka aamusan ama gabadha aamusan yacni kan dhawaaqaya oo aan isleena waa khatar ayaa ka qalbi iyo naxariis badan marka xaqiiqada aan u noqonno kuwa aamusan baa dhib badan marka ilaahay ay noo gargaaro aan isu toobadkeenno oo yacni aan iscafinno maxaa iga dishay maxaan kaa haystaa qof walba runtaa laysu sheego dalku waa la wada leeyahay war nin iyo dooqiisa uma qaybsamee dalka ha la wada degay hana la wada difaacay geeljira geel waa uu wada jirtaa dardaarankeena waxaa weeye camalkana ilaahay dartiisa u qabo maxaa yeelay midkaad u camal falaysaa daraaddii eebe wuu arkayaa sahaydana badso safarka waa uu dheer yahay xamuulkana iska yaree kaabadda la fuuli doonaa mid adag.